زمان خو مقصد قسم ان باللہ سرب تاریخ پل امت تری خلق دی مسلمانانو خیر خواہی لٹولی پدی منگ تس پیسے ملاوی گنا چی چوک پیسے را کئی راشی ثابت کئی چی مار چوک پدی بان پیسے را کئی زمان خو مقصود صرف خیر خواہی دا چی مسلمانان اید اللہ بندگان خپل اللہ میار کوئی دا اللہ سے خپل تعلق قائم کئی دام زکتا سمتوجی کلی دے طرف تا چی نن پدی وقت کی ملحدین راہ کارش پکار جن کے ہم پیونسٹو کے ہم اے زمنگ ددے کام بڑ او خواہش ایریا کے علاقہ کے ہم ملحدین راہ کارش ول ملحدین راہ کارش ول دغ خلق کو دفاعی شروع کلا چی کم خلق کو پا اللہ پسی مسخرہ کڑے پا اللہ پسی استہزاء کڑے دا اللہ نے گلی شکوی کڑی دغ خلق کو داغی طرف داری وکلا منگ پسی غلط الفاظ ویلا استہزاء را پسی وکلا ما پسی نہ کڑے ما خدا اللہ بنو ما نے غیرت کڑے دے پا اللہ پسی کڑے دا ما خو صرف دخپل رب بنو غیرت کڑے دے زرچار خود سخوارم نا او نر چانی ریکم دا خبر یاد نوئی کسو کار قسم دم کرا کئی قل ان الصلاۃ ونسکی ومحیایا ومماتی للہ رب العالمین زما خو بوز زما قربانی و زما جنو مرگ صرف طرف دا پار دے او سو خبر ارمان بانیم شزاد اللہ مخیل اول شما او سو یا ما چی اللہ ستا پنومی غیرت کرے او سو کستا مخیل را غلے ملانیم زا خدا پغر کرم یرا میرے خبر نشت رے چکنے یری خبر دا خو صرف دا توجہ تاثر در کوم چی پا دیخ پرو بچو نظر وکی بچی ملان ملحدین شول دار پختنو علاقا پا دیکی ملحدین پیدا شول نمانگا تیرہ جمعہ باندھے یہ خبر کڑوا اس داغی وضاحت ترازم تیرہ جمعہ باندھے دیو شاعر داغا اشعارو چاہا دا کفر الفاظ پائی کیوں اہا بیل خبر دا منگ چاہتا کافر ویو نیو لئے وضاحت ما کڑے دے تکفیری معین تکفیری مطلق دا وضاحت ما کڑے دے لیکن پائی بانے چی کلم آردو کو چونکی پائی کی بعضی الفاظ دا وضاحت دا ضرورتو دویم یو کلیف ما دا یو ببارک وضاحت پہ اوکسر دوار پائنو نتاسو آو رہی چھ پائے کی دا یوٹر نغستنو پائے کی دا معافی گوختنو سے ذکر شترے ما صرف دا خپل تقریر وضاحت کرے دے بعضی دا ملحدین و ملگری ای راولے کی دا پروپیگنڈے شروع کلا چھ دا معافی گوختنا راشی زما سے مدرسہ کے لئے داخلہ والی چیز تاسو دا وضاحت پا مانا او دا معافی پا مانا ہم پوئے کم چی وضاحت ستا ہوئی معافی ستا ہوئی معافی خود دیتے ہوئے لیکی چیارا جی مانا غلطی شوئی دا زا معافی غوارا ما معاف کئی ما وضاحت کڑے رے زا پخپل موقع پسم کلک کو لارین چی دا الفاظ دا کفر دی او چی سوک دا دی عقیدت ساتی او توبن و باسی اتمام حجت پابانی وشو بھی کافر کیگیم تو موقع پر اس وسم کلک کو لارین منافقت تکار غستلی پکار چی بازی خلق دا منافقت تکار دی یار جوی معافی غختلا ظالما کمزے کی ما معافی غختلی دا تو پاک پل موقع فسم کلک کو لارین او تب بھی غیارت ہے زکتر معافی خبر کے تانا پاک پل اللہ غیرت تا درزی او مال پاک پل اللہ غیرت رازی معافی معافی نشا صفا الفاظ دی او دمکیرے ممکیرے دا چاہ زیرے گم نا زدی خلق نے ایم پی جانتا لے تمہا او پی جانے تو بے دم کے نینا کے رہے انشاءاللہ تمہارا اولو پی جانے بھی اب انشاءاللہ ترہ دم کے خبر ہونے کی دم کی رخ پلزان سر بجیب کی کیرہ او کنزلی منزلی او کا وقت تکتا زمان نبی چھ دعوت کڑے دے چانرے پری خودنے پکاڑی اشترے دے لڑے پیورارتلے دے دغد قتل منصوبے جوڑا کڑے دا دار الندوہ کی دغد قتل خلاف منصوبہ جوڑا کڑے شوا زخو داغا امتی ما غوی صدی کڑی دا اللہ را پارا کما تا زو کنزلو کی دا خو زمان خوشحالی خبر را کہ زمان چی اللہ ستا پوش خلکو کنزلیم زب اخپل اللہ تا دغا ویم چی اللہ ستا پوش خلکو کنزلیم دم کئی ممکن اشترے دویم خبر آدریم خبر دا اس سے دا تلکو
من چې کوم بیان کړره پاغي باندې الحمدلله زمون چې څومره ملګری دي مؤمنات موحدین کاغه پیژن والدی اډ بینان دي او کوم چې هغه ذاتی ائیډی لري بھرپور مقابله کړل الحمدلله دا مؤمنان دي دا پرب مین خلق دي او دا غي مو ټول چا پورې کړی دي الله دې ټول ملګرو لاجر عظیم ورکی. لیکن بازی دستونی ماران هم پکې راخکار شول اغي راول کېدل نظر پکی نام نہاد مفتیان غم پکی راہ کا رشول او خبر ہے سو اکلا خبر ہے دا اکلا یو خبر آگا دا شیر جی ددی شیر مطلب دانو تو خدے نے مراد اللہ نے خدے نے مراد حکومت دے مڑن دام سا عقل لے کدا عقل پا بازار کی خرچ دلے خود اسی مفتیانو لو ما پیسی پیدا کڑی ہوا غستے بے میرے والا تو چی عوام تا خبر کیا چی خدے نے مراد شاہ بشریت دے بیا بل اس خلق داوی چی یار جی خدای دا ورکړی و دی دیرتا الک چوب بیت مراد دی حکومت بیت مراد دی بیا خلق داوی دام سا عقل لے او بیا سو داوی ما دغه نام نهاد پپتیانو تا چی شکر دار ہے چی دا خباست ستا سنو راخ کارا شو مخ کی خستا خباست چانا پی جانتو انکار حدیث داد الحاد اولا نہیں پڑھوئے دا انکار حدیث سوچے دا حدیث نے انکار شروع کے دان اول دا الحاد پڑھوئے دا وست نور ہم لانے ملحج شوی پر ٹول پاکستان و افغانستان کی دا دیر شاعر پہ حمایت کی یو مفتی یو عالم بیان نہ ریکڑے سیوا رزق یو نام نہاد مفتی دا او بیا تاسو گورے دینا دا خباست زکم علمی کی تاسو رتا پوسکم دا امام بخاری دا پو ولایت کے شخص تا جدا ولی اللہ رے امام بخاری پو امت چی کم احسان دے دا احسان دا دے بدلا منور کولے شو نشور کولے امام بخاری دا پو ولی تو کی شک نشتا طول امت دا پو ولایت بانے قائل لے احناف مالکیان شوافیہ حنابلہ اہل سواہر اہل الحدیث دول قائل لی پدے بانش امام بخاری امیر المومنین فی الحدیث تے اگا حدیثوں نے نقل کری دی دا نام نہاد مفتی دا اگا حدیثوں نے پزور ورانی نا ویدہ دی تاویل لرے پکار او دا دی تاویل لرے پکار لکھ دا غیزے و مثال تاسو توین امام بخاری حدیث نقل کرے رہے نبی صلی اللہ علیہ وسلم فرمائی لم یکذب ابراہیم الا ثلاث کذبات ابراہیم علیہ السلام دروغ ندی ویلی مگر دری دروغ ویلی دروغ چی کم لے کذب پا معربی کی پا مانا دا دروغ بانی مرازی پا مانا دا خطائی بانی مرازی پا مانا دا توریح بانی مرازی اے تفصیل کی نظم او دروغ چی کم دی شریعت پا دری زینو کی اجازت مور کرے دے جہاد پا میدان کے دروغ ویلی شی بالکل دو کسانو مینس کی صلح کولے شی نو دروغ پکی ویلے شی او دریم سڑیخ پلی خزیت دروغ ویلے شی بیم اجازت را رہے کنا ال تا طول شارین دا حدیث وی شی دل تا کذبات نا مراد توریہ دا دے سوی دا نام نہاد مفتی نا وی دا راوی نا ولی دا توریہ لفظ دیر شیو اغی ولی نزی کر کاؤ دا امام بخاری سہتے کڑے او پی مجلس کی دویلی دا دین تک دے وی نعوذ باللہ نتا امام بخاری ولی اللہ رہے چھے ٹوڑو مدد پا ولایت قائل لے او دا خبر پزور رانے او دا یوم ملحد شاعر دا غلط الفاظ پزور بانی سہی کے شرم تر پکار دے پکارو چھے تا شرمی دلوے خوش شرمی دلے او پسو شرمی گی امام بخاری سہی حدیث پزور رانے او دا ملحد شاعر دا غلط شعر پزور سہی کے چنا مراد تیرے حکومت دے او بیان اداوی یار جو ادام نامان خراب ہے حکومت تیرے دیوے مخنی اور کی الحمدللہ منگم نامان نے خراب کرے ماں مخ کی تقریر کی میری وہ سے میں بچدا ذمہ داری دے حکومت تے زمن صرف بیان دے زمن صرف خبر اور کولی نور دے حکومتی ادارو ر زمان مطالبہ لا کا پولیس دی انٹیلیجنس دی آر پی دا دا ٹور ر زمان مطالبہ دارا چہ تا سب مومنان ہوئی مسلمانان ہوئی غیرت پخپل اللہ بانی وکئی او دا سے نام نہاد شاعران و مفتیان گرفتار کئی دیو دی ولستو نہ اوبا سی دا کالج نے نہ اوبا سی پدی پین ولا کوئی دستا سی ایمانی غیرت پہ انشاءاللہ حکم و نکلن اللہ رب جواب ور کوئی من کو صرف بیان کو من وسمیو ذمہ داری دی حکومت تے زمن صرف بیان دے اشتار انگیزی من رکھنے لیکن تخپل امن و امان خراب دو تو گو رکھنا تا پا خیبری جنسی کی سمرا زنان کنڈی کڑی دی سمرا یتیمان آنتا چڑھولی دی داستان فتی پہنچ باندے من خو ٹوپک نیا رہا سے تا خو پخل کو پسے ٹوپک امرا غصدے ہو
تشرنی کی رچے پری بانے منگل تا نہ راکے نور تفسیری سے جواب سے ذکر کوما ددغ نام نہاد مفتی جواب زمن کا خو کرور فضیلت الشیخ عبداللہ سلفی حفظہ اللہ اودان گی او بل رور زمنگا د افغانستان شیخ عبد المنتقم حفظ اللہ غیب و توڑ جواب اور کڑے غتا سو گورئی خو مقصد بداؤ چدا سے نام نہاد خلق کو پیجنئی نام نہاد مفتیانو پیجنئی داس بیتی نہ خلق کو پیجنئی او دغ شاعر دا غنور شیرونم تاسو گورئی لکنا دا خو ما صرف یو شعر تاسو بیان کړو دا غد الله وجود ته مون انکار غتا سو گورئی دا باقی دا کتاب چی دنیا نہ مخکیت سو بیا دا اللہ تو اللہ ستانہ مخکیت سو ہوئی اگر شیرون خام کو رہی کنا لگا آدی عجیب خبر رکھئی یار جی پدی پلسپا تاسو نے پہ گئی شیر ہوئی دی پلسپا بھائی تاسو نے پوئی تراشا تزم مدرسہ کی داخلہ والا چی ستا تا دا شیر شاعری کتاب روی ہم چی دی پا طرف پائی نشی ورطلے منگ پاگی پوئی گو دا, پو دا مورانی جبر زمن کا پدی نا پوئی گو یار جی دا ذکر دا خدا دے خو مراد تیرا دا مانا نا دا دینا مراد حکومت دے دے عجیب مطلب شو بلا روز بھائی سڑے چاہتا کنزلی کے جستا خور وستا مور وستا خزا او بیا بہتو چی نظم آتی دا مطلب نو زم آتی دا مطلب جستا پا مور بانی حج وکم بے بخلق دا مانا مراد کئی سا کرم دا پکشتا و کنشتا رے اخذر چاو آخستا او شم سلو خانیب سے خبرہ وہی دیو چی آرہ تیاسو بشیر نے پیگی نو چیزے پہنے پیگم ویر آتا سلا سلے لے گیا چی میرا تھا چی بیوشی سے پیغم نہ سلے وے پا سوشل میڈیا زان سے کور کینا وکنا زان سے کور کے تکرار کوئے وے وے منگتے سلے وے بیا چی منگ بیرے پوئی ہو لہٰذا دامی عرض دے درخواست ملے را بیدار شئی دخپلو بچو تا پوس وکئی او دارنگی زمان دا حکومت تا پور پور زور مطالبہ دا چی گورے دی خلق مخنیمے وکئی دغا اللہ ستاسم اللہ رے پاکستان اسلام پنو آزاد شوے رے دا زمان طول مسلمانانو اللہ رے چی پدیم غیرت و نکو نو یاد ترہی پورس دا قیامت پتاسو پا کم استرکو دا اللہ نجنت غاڑی پا کم استرکو پتاسو اللہ تے ہو چی اللہ ملتار پارا سکڑیو او دار بوس دلی خبری مکوئی چی بازی خلق تا بوس دلی خبری کئی بوس دلی در سن مور کوئی خلقو لا زمان دا مختی موقف تے وسم موقف تے او بیا پکی وہ خبر دا کڑی دا نام نہاد مفتی چی عجیب دے شاعران لپکا دی چرا پاسر دے خلاف خبری وکی بے تجربہ وکا کنوے یو بل شاعر دے ہم تجربہ وکی تب کم شاعر را پاسے انشاءاللہ پا دے سر بولا دا کوبرا دمار پشان گزار کو میں انشاءاللہ چرت برا نخلاصی گئی تو میں تجربہ کے شاعر پر راپا سو کرا دادی زما دین ٹارگیٹ کی دادی زما پالا پسی خبر کی زبر دسی راستیم قسم پالا کا خلاشی نانوے ام دک کا شاعر تبر بانی ردونا کوم ہے اور تو یاد در انشاءاللہ آئی دی جمعہ کی ٹول خیبر پی کے کی انشاءاللہ ٹول علماء دغا عظم کڑے چٹولو پہ الہات موضوع بانی بیان کی یو آج زنیم انشاءاللہ تبر کم عالم جواب کے ہوئے تو رقم شاعر جواب کے ابل شاعران جو آجی ساری تا زمان شاعران نے دیدری تا زمان شاعران ولی دلا پاسمان کی بتا دو رجی سطوری وخی انشاءاللہ تعالی اسلامی شاعران در طرح نہیں معلوم دا شاعر جواب بلے پا شعر کی کوما ستا جواب منگم دسی پا نصر کی کوئی انشاءاللہ تعالی او منگا ارمان دا کو چو منگا اللہ لمخیل ورشو او اللہ تصپو غڑی دل سر کو باندیو چی اللہ ستا پنو ممسا غیرت کڑے ہو اور نن راغلی ودلتا دغ غیرت په وجه باندې مون معاف کا امید لرو چې ان شاء الله زمونږ ګناهونه د معافی سبب وګرځي خو هغه خلکو ته بیا وایي ما اخیره کې چې کوم خلکو غلط کمنټونه کول د دې ملحد شاعر دفاع کړی دا اے تاسو په ورځ قیامت الله ته سمې وایي تاسو په قیامت کې چالا سم مخامخ شئ تاسو به سمې وایي چه دا اللہ پا مقابلہ کی تاسو دیو ملحد شاعر دفاع کولا اللہ تا بتاسو چوئے ہوئی دا قیو پیغامی تاسو لدرکو نورم خپل خوغرا چه چکوئی اگا کوئی ہر سر آزاد دے اللہ دی منگا مومنان او ثابت قدم پا دین بانی پاتی کی لفتنو لی اللہ محفوظ و ساتی اقول قولی هذا و استغفر اللہ